تہاݙا ساریاں دی مہربانی۔ اے ساریاں قوماں تعریف دا مستحق ہن کہ انہاں پورے علاقے کوں متحد کر ݙتے۔ تساں ݙیہدے پئے ہو کہ اے جے تساں کتابیں وچ پڑھیا ہوسی، اساں وی کتابیں وچ پڑھیا ہا۔ ہک فقرہ ٻولا ویندے، لوک آہدن بھئی جنگل وچ منگل۔ آؤ، آؤ اڄ 595 والے گراؤنڈ ݙیکھو کہ جنگل وچ منگل کیا ہوندے۔ ہک صحرائی علاقہ، اوندے تساں لوکاں دی کرکٹ نال محبت ݙیکھو، امن نال محبت ݙیکھو کہ جتنے ینگسٹر ہن، بزرگ ہن، چھوٹے ہن، وݙے ہن، انہاں پورا گراؤنڈ بھر ݙتے۔ اگر اندازہ لاؤں کہ کم از کم رف اسٹیمیشن دے مطابق 5 توں 7 ہزار کولوں زیادہ لوگ ہوسن، ایندے کولوں گھٹ بالکل کائنی۔ ڈاکٹر شہزاد مولانا، ڈاکٹر شہزاد مولانا۔ اصل چیز اے ہے، جیندا جیڑھا کم ہے، او کریندا پئے۔ ینگسٹر جیڑھے ہن، جیڑھے نوجوان ہن، او پازیٹو ایکٹیویٹیز کریندے پئن، تحسین دے مستحق ہن۔ او اپݨی فزیکل ایکٹیویٹی کوں ودھیندے پئن۔ جتنے زیادہ گراؤنڈ آباد تھیسن، اتنے زیادہ ہسپتال ویران تھیسن۔ لہذا گراؤنڈ کوں آباد کیتی رکھو۔ میں پچھلے سال اتھائیں کھڑ کے ہک وعدہ کیتا ہا، میں آکھیا ہا کہ اڳلے ٹورنامنٹ دے انشاءاللہ فائنل والے ݙینہہ میں نشتر دے اسپیشلسٹ ہر کیٹیگری دے گھن کے آساں۔ الحمدللہ تہاݙی دعا برکت دے نال میں اڄ او وعدہ وفا کر ݙتے۔ ڈاکٹر شہزاد مولانا، ڈاکٹر شہزاد مولانا۔ میں اتھاں تہاݙے علاقے دی وسیب دی مٹی آں، اے مٹی دا ہک قرض ہوندے۔ میݙا کوئی شکریہ نہیں بݨدا، میݙا اے فرض ہے شکریہ ادا کرݨے، او میں ادا کرݨے، او تہاݙا ادا کرݨے، اساں یکجا مل کے انہاں ڈاکٹر صاحبان دا ادا کرݨے جنہاں ٹائم کڈھے، جیڑھی ساݙی ریکویسٹ تے آئن۔ اور میں تہاکوں ݙسیندا چلاں کہ اڄ جیڑھا اساں کیمپ لائے، 563 مریض ہک، 28 ٻئے، تے ول کاریں چ ٻہہ کے 18 مریض ٻئے۔ ایکوں جمع نفی کریسو تے 600 پلس مریض چیک کیتے اساں۔ اساں صرف چیک نہیں کیتا، اساں ہر مریض کوں دوائی وی مفت ݙتی ہے۔ اور میݙا اے وعدہ ہے، انشاءاللہ اڳلے سال توں ایندے کولوں ڈبل ٹیم ڈاکٹراں دی تے دوائی وی مفت، انشاءاللہ اڳلے سال توں اساں ایندا ٹیسٹ وی مفت کریسوں۔ ڈاکٹر شہزاد مولانا۔ ہݨ میں فرداً فرداً اپݨے ڈاکٹر صاحبان دا شکریہ ادا کریساں، سارے وسیب والے وی اساں شکر گزار ہیں ڈاکٹر صاحبان دے۔ ساݙے نال ڈاکٹر رانا ابوبکر، سرجن نشتر، او تشریف گھن کے آئن، کلیپنگ پلیز۔ ساݙے نال جگر معدے دے اسپیشلسٹ اسسٹنٹ پروفیسر ڈاکٹر فرہاد رسول مشوری صاحب آئن، انہاں دا شکریہ۔ ساݙے نال ڈاکٹر میاں محمد خضر، چیئرمین ینگ ڈاکٹر ایسوسی ایشن پنجاب، او ساݙے کول تشریف گھن کے آئن، جگر معدے دے اسپیشلسٹ، اساں انہاں دے وی شکر گزار ہاں۔ میں شکر گزار ہاں ڈاکٹر زاہد غزلانی صاحب دا، جیڑھے ٻچیاں دے اسپیشلسٹ ہن، اے وی نشتر دی ٹیم دا حصہ ہن۔ مہربانی۔ میں شکر گزار ہاں ڈاکٹر حسیب صاحب دا، جیڑھے نیورولوجسٹ ہن، دماغ دے اسپیشلسٹ ہن، انہاں کوں میں ریکویسٹ کیتی ہئی، او تشریف گھن کے آئن ساݙے نال، انہاں دا وی شکریہ۔ میں شکر گزار ہاں رانا اقبال سراج، ایم پی اے، پاکستان پیپلز پارٹی دے سڳے کزن ڈاکٹر رانا عمر، جیڑھے فیملی فزیشن ہن، او ساݙے نال۔